حاشنكين سي جيري وبعض ودماتي سي فيعن هاد رمضان سنه بعمل ايبين صح هاد غوا واخ ما هايسن صح اه هي واني دعي هنا او باقي رمضان مال ولا بي جو انا بعاني كان ان شاء الله ها بعربنا الهي مرسلهني سهل وبعو باهنها سي فيعن بعيالا وباهنها بوشها صدركيسنا كجرنا ولا لا نادنا سو غرمدين عربنا بعيال ان سي سين وايدين دعي هنا انا كنا hal soo dadaal walaalahay roob aan ugu daay xil roob way ilmaha haysnaan oo yar yar ilmaha inaga daadaan ka cabsireer lagu seexdo malaha wal iska dibaateysan dad barka ah laakiin ugu soo dadaala aan sida u jeedin hooyooyinkan waxay aad ugu caawanayaan buco in marka si qof walba wuxuu gaarsii karo in la soo gaarsiyo si ugu dhaqsiyaha badan waxay u baahan yihiin bacahaasi gadaashay u jeedin waxa yaalo guriyo ka sameysan buco aan bacahaasna in wax cilinina hadii xataa ay kor kiciliyaan bacihi dhulka ay kasoo galayaan hoos dhinac ay kasoo galayaan bismillaah waxaan joognaa dowladka magaalada muqdisho waxaan la joognaa hooyooyin ka caawanaayo bacaha maadaama xil roobaad la galay u baahan yihiin dadka dad iska dan yarihiin meelo kala duwan ka imaadeen waxay baca aad ugu baahan yihiin qaarkood ay ku joogaan guryo cooshas ka sameysan mareen ka sameysan maadaama xil roobaad la galay ay u baahan yihiin baad ugu badan ay tahayna baco in si aad u helaan maadaama ilmo ay haystaan waxyaabo badan ay haystaan waxaan aad ugu caawanayaa bacahaasi waxaana qaar ka mid ah la joognaa hooyooyinka ee kana warbixi doona insha Allah bismillaahir rahmaanir rahiim magacaygu waxa la dhahaa Nuurta Abduqaadir bacayaalkaas aad dib aan u qabnaa xil roob waa habeenkii muhurudno habeenkii maseexano magacaysi roobka goorma ilmaha isniga daadiya isleenahay bacyaala u baahanaha buushaha sadarkiisina ku jirnaa walaalayaal unaadna soo gurmadiin aan rabnaa bacyaal aan siisiin waa idiin duceeyayna anakana hal soo dadaal walaalahay roob aan ugu daay xil roob waay ilmaha haysnaan oo yar yar ilmaha inaga daadaan ka cabsireer lagu seexdo malaha wal iska dibaateysan dad barka ah laakiin ugu soo dadaal waxaan ka imaaday magacaysi ii shaqcel wareego aan ka imid ما شاء الله انت لا ما قسنا جوكتم قلت مقدشو انت وحان جوقنا مركان تدب السنو ما شاء الله وحان نسو قاسي ما جيرا بعو سو حيا وكالي بعي وانا رسي جري صح حدنا الحمد لله الشكر لك هذا وسيبا انت هذا بعي الان اباها نهي ايه ما يعاقه انا قبل اقول ما فعف هذا ما يوسف سفيعا الوروه اكسو اكسو الوروه كيمادي اكيمادي ما شاء الله وحاجوا طمان يسد حسنا جوا سفيعا الحمد لله والله حنين وحوان سي هي مراتك الله وسهله حاني حاشنكين سي جري وبعض ودماتي سفيعا هاد رمضان سنه بعمل ايبين صح هاد غوا واخ ما هايسن صح اه هي واني دعي هنا او باقي رمضان مال ولا بي جو انا بعاني كان ان شاء الله ها بعربنا الهي مرسلهني سهل وبعو باهنها سفيعا ها waxaad ku kartay meesii xil roobaad gal rabana wax ma haysan horta wax ku kartay ma baaysan sax yaana way haysin aadse la aanse ma jirto si fiican ha ya magart saasa ku sheeg umada Soomaaliga u baaqad in bacaas ilno keenan in uu si degdeg ah uu soo ha degdeg hada roob bari ba balaawdi sax ilma awadaha bada ilaahay dadka iyo dunyada waa baahnaa in kan maxaa lehna ilaahay intii haasha oo keleen mudanya haasha si jirta ama yimaadeenoo allehuna si fiican ahee wani duceena haash degdeg noo keenna insha Allah u duceeyo inta soo dhiibato ahee dadka ilaahay u saalo yakana amii rabbi baa u baahanha sax meeshana joogna maanta raa kurkaan ku dhamaatay si fiican ee wixii kuleel la yiri waan mari hadda waa ka fiyoon haa walaalana waxay noo tareen waqti ay joogno ri waqti roobid way si fiican hadda waxa leenahay walaal haan inaan soo macaabiyaan oo soo saf bal lahayn noo siyaan ee bacba hadlo baahan yahay wax lacun ilaaha ba looqabay hadda waxa loo baahan yahay cabar roobid oo meel la askareen oo dhinac dhul asiyali oo korna dharaska ma yahay hadda si fiican hadii dadkii wax noo tar karo aanay baxtaankii waxa kasoo kacay ceel wareego iyo mabaaxadiis kasoo soko akso kaan meeha todobaad ka masaa'ida la jooga inta lagu qariibo haya ilaahi yaa kuma hadana alxamdulillaah guntii noo gargaartay walaal haa inoo gargaani oo inkana ilaahi yaa u gargaaro ilaahi ilaahay waxa uu tuugana oo inkana gacanta oo kale la kadigo oo inkana allah noo kaalmeeyo ilaahi wax qeyr allah u soo dhiibo tan kale lama duxaway dhibaato hadna hayso intii cabadaan iyo had oraxleg oo kareeni had intii cabadaan bacdaas oo baahna had cabadaan dhigta biyaana gelo hay sis ilaahi ogyaho as ilaahi noo qadiro haya wixii noo wax noo u taran ilaahi ahsan allah usubi walwaltir wa bariso ilaahi amarkiisa waxa ku dhacda qeyrkiisa la nasiyo sida u jeedin hooyooyinkan waxay aad ugu caawanayaan buco
كدواد وحيد دقين لبيه تونسانو إن وحين كي ما نقوله قارقود إن مركز قفل بوح هو جالسي كرو إن لسه لسه جالسي سوء دخسها بدن حقوق بهين بعهاسي إن ما دام علم يدرس إستان بعه إن جري أدو عليك كرين إن بدن إصار ناين قرحنا قارقود إسكت دشي قارقود مرة إصار ناين مركو مدة الصمال مير والبيو جوكت وحن كعسين إن هؤلاء كان بعه سوء جالسيان إن سوء دخسها بدن مير والبيو جوكان إن هون تبي حال جل ربع حل رواد إن أدو بدن إن وحد قداش يا وجدين وحياة قرية كسم يسون بعو إن بعها سن إن وحيلين هذه حتى كرك عليان بعه لوك أيك سجلان هوس إن عيك سجلان مرك أمد الصومالية مير والبيج جوكتو إن ولا عليهن أنا عاونه بعان وجدين وبعو قرحة يا عداسة قاركود إيد الدلالان قاركود إلما يرس أيك جران وحبي أيك عدي كرين مرك أمد الصومال مير والبيج جوكتو إن ولا عليهن أنا سجل منه وحال جريد أنا حيل رواد إن وحال وجرا بيش بركة سنة طبعاً كذا دمبو مرك عدوى الباك قب قات ولا عليه دم تيار هذا ما دام أفرك ذا بحنين هذا نوح أدوى عبلا إن بعه الروابط كالروابط كده لو إن حل لو جدنا مقدشنا مرك الروابط بلاودنا وحقوق بدن كلهم توادت كدم تيار إن جريان هي سنين وأن كل الباك سن إن عاشس كذا يبعها سو جدنا قاب كجريان وقدسينهين مرك حالات وجه شيء كرماهن إن قفل بنا وضمير لإنه كقب قات ولا عليه هذا دم تيار ما أنت ده جرس سر كوجرت إن ولا عليك قدم بيا بقف بعان كجيفت وحق كجيفعون إنه المهمين كل استعجل أو بعاء الله أنكره مرك دبعت بطن عيا كجرتوا دولتكم قالوا المقدسه إن قفوا لبنا إن كقاب قاتوا إن ولا عليه هنا قفوا البس وقاب قاذكروا إن رنتوا حياته إن وحقوا من صحته وحد أدوا بعين وبعاهن عاشش كان أوجدين إن لقى قاب قاتوا وحن وح علمان قرح بطن أقصد على كل البطن حتى نوح أدوا سيع وانا حل رواتك مرك قفوا لب وحن ورجينا إن كقاب قاتوا ولا عليه هنا إن برامج كأفرنتنا وقوتنا وحن رجينا إن كقاب قاذنا بعهن إن رواتك حل رواتك لقى إن قفوا البوك قاب قاده كرنا بعاصو حقد كرنا إنه كقاب قاده ولا لها دل يدود ميلي جوكتان وآذي أباهيهن إن وحال قير دوانا حل الرواد إن آذي حق بادن وحا آن جوغنا قريك كميدة داتك دانتا يرسي قدقين قاب كود إن قريود إنه كوبيهن إن بعاهان وآذي قراح دو أولا ميسي إن حدنا إسان كعليك إن حل الرواد كالي قير دوانا أبا حقاقا حلقا سنت كالي قير دوانا إن بعوهد أي آد وقوينهين حدية حتى أي بعوه كور كعليان حدية هوسم كعليكران أو بيه قد يكو جنان قريه بعيه اسكسو لحدادنا مرك هو يوين إسلام وايلي دد واير إلما هستان يكو جران مرك قفو لبو إنا كقاب قادنا برامش كان إن كان أجدين هذا حكسم السياسينا بعيه بعتها مسارنا واجوان لسكو كاكين وضد لسكو أروري يمروين مرك عدوى لبين لغي قيب قاتوا لالي هنا إن آن أوكي نبعو أدو باهيهن بعها سوئين قريعي كدواشلاين لغالي حيلي الرواباد حدي أدو والالكا وصل سرير ياجيبتي قري سارة كجورتي أيك والالو ساني كجيفان إن عدوى لبين لغي قيب قاتوا لالي هنا آن أوكي نوح على الوحي أو باهيهن قاسة هم حسنات كان أدو باهيهن بعوين مركو حال قدونا حيل الرواباد إن قفو لبنا إنو كقيب قاتوا والالي هنا إن وحي أباهيهن بعيه وحي ركو ونكرلاين روابط كحيل روابط حال قرد وانا إلما يرسى أجوغو إن خوايا دي واعرك واح انتو باند مقدشات لان يرادة كل متابدتكو انتو ويرمد وحي أباديهن داد دان يرأه مارك آن واح يسنين واح باعن يسن قرية يكونولي حالة داد أجيدين بسم الله وحالة جوغن آبا صوماليات او اد وعوانا يو ان رنتي حيل روابط ان دقل ربو أباهاي هاي بعيه روابط ك ما دام او دغن يحيى واخ لغا سميي عوشش اب مروين ان روب كان سن كيلي كرين حدنا او كليغيس يحيى ان بولشده سومااليد نحو اد او باقيا ان او سيان بعو او كان كورد حد يحتا غوري لو ديس كار حتا ان غوري لو ديسو ما دام عوشكا او كليغيس او كنول يحيى ان حدنا افرك اي كسيان ان دد مساكين اي او كينان او دن سو عاويان ان مرك قف وليبو ولا ابان عاوي كرو او غرب استاي كرو ان غرب استاغو أسأنا فكرك إذا جلست هنا إن شاء الله. يا أبا. آه. أو بعنت على. أنا وهاوا يا نجيله أول ما تنجره هو غير عيون قدفتي. عيون تاسي بديني مرهبين كلام بقرواي أنا قلنا وده أترك يراثي وأبود يراثي ويا اللي مني هايسو. مل مش أنا أتجي. مركان وهالي يري بعدي كذي مركان أنقذ وواي وانا دامني نادين تنو وبري نادرك واللغ لقى مركان يكيد ولسينا راشين كيد ولسينا بقول دولار مركان هور مرسه كينا ليير. سفيان. با.
وهان أدن بد بوشلة وهدن بديدي وهيا له بديدي ما كان قبله ما كان يجا جوك تبعه وبان تاي ها الربا ده جل ربو ها هيا مركا وبه الله وهي الله وهي أهل وهي إذن كديدار إسوس ميسين إذن كلا يسوق هذا إلى يسوق فود ديو أنت أنا كان بديدي ما كان إيه ما كان واقع قبلنا كل سنة واقع قبلنا إن شاء الله وهذه رجينا ما حد أول قد هين وهل دونتان ونن دوزاين إلى هي إذن كسم كدرناني سيد عمرينا تاسا مركان إلى إذن كمهدينا ولا الجر الله ذي ولا الكون ولا النمط قيمة تاس واي مركان المهين هلان سؤال جميل إن شاء الله هذا ما سيني هاي أباها هذا وعوانا إن لجارسيو عنقنا وك حنو سيني هاي كل جسنا أبوش كانوا كجرا إسن عندنا أم قنين إن قفوا البكاء قاب قاعدة كر أباهان إن حال ذي هيسة إن قفك أكيني كربع قفك أكيني كرجادر حتى أكو جيفت ماله مرة قاتك إن الصلاة أكو جيفت على جيابا مرة أبان أنا عاونا السلام عليكم. حدودكي إلهي حبيبكي أدقونا حريبكي سراعو حناني يدين توحوقو يا سونكو حناني يدين توحوقو يا سونكو مش تصان حرمي نفطح إسلام نماذا لغو حيلي شانتا تيرا حوغا ليلين فريح الكودي شانتا تيرا حوغا ليلين فريح الكودي حكي يا إبايلي لغو حيلي بشرصان حرمي ونفتح